در روزگار تاجیکان جایگاهی مخصوص دارد و آن را از قدیم عزیز می دانند. زیر بالین طفل نوزاد با نیتی به مثل نان عزیز به وای رسیدن کودک نان را گزیده به کودکان می دهد و بچه ها آن را گرفته به دوری ها می برند تا که طفل در گهواره دور و دراز و براحت خواب کند. از این خاطر نان در حیات تاجیکی در جهان شهرت پیدا کردند. بانوی هنرمند خاله قمری خان از شهر اصفهان بیش از 20 سال به نانپزی مشغول است. همراه فرزندان این پیشه اولادی را ادامه می دهد. با دعای پدر برای تامین خانواده و تربیت سزاوار فرزندان به نانپزی شروع کرد. من از خودم نانوایی خردمندگی از پدرم ماندگی، از بابا کلان ها ماندگی. من از خردسالی به نانپزی شب داشتم. من بعد از اینجا آمدم، بعد بچه هم کلان شدن، سالی رفته یاد بیستگی مینه. سالی 1997 باز من این کسب دوامیتیم. 5 بچه هم بود، شب هم گذاشتن از حیات. من 5 فرزنده با همین کسبی نانوایی کلان کردم و وای رساندم. همیشه خانه دار کردم. خاله قمری خان از دل شب همراه پسرانش به نانپزی می پردازد. بعد اهالی محله را با نانی گرم تامین نمودن، اهل عائله سری میزی نهاری جمع آمده با نانهای فطیر گرمکک نهاری می کنند. این فطیری کارزنک، این فطیری و اینش نامش منتو، اینش جیم با کلچه، با خیلی فطیرها بخورد. هر یک زن برای عائله فرزندش نه زندگانیش گذاشتن که مهنت میکنن. من هر شب وسط یک دوی شب ما پسته مهنت میکنیم. خمیره میکنیم، تنور بالا میمانیم، سوالا میکنیم. همین ساعتی 4-5 به نان ما تیار میبرد. در یک روز 400 تا 350 تا نان میپزیم. چون دیگر کسب و کار نانپزی نیز نازکی‌های خود را دارد و از صاحب هنر مسئولیت طلب می کند. در شهر اصفهان نانپزها زیادند ولی نانهای این خانواده از دیگر نانها فرق می کند. در شهر اصفهان نانوای بسیار است. همه نان خودش میشناسد. من در دنیز حتی نام باشدم نان خودم میشناسم. از کاردش، از نامپرش، ایزی دستان خودم میشناسم. کاردای زدگی من میبینم میشناسم.
дар ҳавлияш як хонаро барои нонпазӣ омода кардааст. хамир шӯридан ба зиммаи писари калони Усмонбой вогузошта шудааст. дар як рӯз 2 халта ордро хамир мекунад. خمبه برای خمیر کنک برای یعنی آرد خمیر میکنی. لازم ما نیم میکنیم. 2 تنور نیم خلطه آرد میشه. فقط فتیر کلچه هم میکنیم. برای می توی و نان. مغازین آبیم تی بازار با هم تیم کم کم. یک لینگ با 2 کیلو روغن می‌ازیم 2 کیلو تا 2.5 کیلویه نیم کیلو شکر نمک 1.5 کیلو آرد 35 تا 40 کیلویه دیراژ آب 1.5 فقیر برای 35-40 کیلو. 2 خالته آرد پزیم تاره یک روز. طلبات زیاد است به این نانهای ما. از محصولات نانبر شده همین طور خمیر آماده میکنند. بعدی هم محصولات شنخته خمیر الاشکه سخت میش میکنه برای خمیر پزه. سانه ناناش نغز بسیفن برو. گردان میکنم برای خمیر نغز رسد از پزد خمیر در مدت 1.5 ساعت می رسد و سپس خاله قمریخان همراه کلین ها خمیر را به حصه های یک خیله تقسیم کرده زواله می گیرد. وزن خالص زواله ها 1 خیله باید باشد. زواله ها ما همین 400 گرم تا 1 کیلویه ما زواله میکنیم. هر خیل این 600 گرم این 600 گرم وش 800 گرم زواله تافته سلفم پاش میکنیم. ساعت که دیگر کار میزنیم. برای مالایم شدن سلفنبه میپیچم. آگیردش کارد میزنم. نانی عادی آمی کاردش فرق میکند. فتیر به کارد میزنیم. از این فتیر آمانده خریدارش بسیار طلبکارش. توی آبام دیزه کسب میکنم. این خانه آمده میگیرم بازار بمیتیم. جو وقتی میانچه راست میکنیم میانچه تنون نمیکنیم. میانش سخت نمیشه دنیا. از همین خمیر تیار یک چند نمودی نان را آماده میکنند. تنور را باشد با انگشت میتصفانند. Усмонбой мегӯяд ки бо якбор чидани ангишт 2-3 маротиба нон пухтан мумкин аст. рӯи нон шир мемоланду баъд кунҷид мепошанд. баъзеҳо ҷурғод мемоланд, вале Усмонбой гуфт ки ҷурғод вақти пухтан дар танӯр месӯзад ва рӯи нон ранги безебро мегирад. аз ин хотир шир беҳтар асту ба нон ҷило медиҳад.
часпондани нон дар танӯр низ роҳу равиши худро дорад. барои ба рафида начаспидани нон рафидаро тар мекунанд ва барои он ки нон дар танӯр нағз истад ба қафои нон об мепошанд. ана ҳамин тавр дар як муддати кӯтоҳ нонҳои дар танӯр буда ранги сурхи ба нурро мегиранду бо як ҷилои махсус омода мешаванд. баъди хунук шуданаш ба рӯи нон равған мемоланд ки ҷилои дигар мебахшад. холаи қумрихон ҳамроҳи аҳли оилаи худ беш аз 10 намуд анамин гуна фатирҳои равғанинро омода мекунад ва аксарият мизоҷони ӯ барои тӯю маъракаҳо ҳамин гуна фатирҳоро фармоиш медиҳанд ва ана ин кулчае ки мебинед дуқӯша ном дорад ва ин кулчаро ба хотири қӯшапир шудани арӯсу домод дар тӯи арӯсӣ фармоиш медиҳанд. нонҳои гарми омодашударо ба намудҳо ҷудо карда ба бозор мебаранд. нонҳои холаи қумрихон дар бозор мизоҷон ва талабгорони худро дошта, ин оилаи ҳунарманд нақша доранд нонвойхонаи худро васеъ намоянду талаботи мизоҷонашонро дучанд қонеъ гардонанд.